السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سارے دوستیں دی؟ اللہ سارے دوستیں کوں سلامت رکھے۔ اچھا ویورز، ڳالھ ہے، میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ ویورز، اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے نا، اوندے تہاکوں ݙساویں کہ اساں اڄ کیا پئے کریندے ہیں۔ اڄ اساں بݨیندے پئے ہیں باربیکیو۔ آئے ودے ہیں نعیم دستی صاحب کولوں، ساکوں دعوت ݙیندے پئے ہیں اپݨے آوݨ دی۔ دبئی انہاں پتہ نہیں کیویں من ڳئے اڄ۔ تے ݙیہدے پئے ہوسو کہ ساݙے مشین آئی پئی ہے، انگیٹھیاں ہر شے آئی پئی ہے، گوشت وی میرینیٹ تھیا پئے ساݙا ایں ٹائم۔ تے ہݨ اساں سٹارٹ کریندے پئے ہیں، انشاءاللہ جے بݨینے ول تہاکوں نیکسٹ پراسیس ݙکھینے۔ ساݙے چینل کوں لائک کریسو، فالو کرو تے شیئر کرو سارے دوستیں کوں۔ ݙیہدے پئے ہوسو اساں کولے بکھاوݨ the system شروع کر ݙتے۔ فہیم بھائی ہوݨی ریڈی کریندے پئے ہن، ماشاءاللہ۔ نعیم بھائی وی، سارے دوست محنت تے، لیکن اے ݙٹھے وے ٻیٹھے کھاوݨ دا ایویں خالی۔ سمیر وی محنت کریندا کھڑے اڄ۔ ویورز، ݙیہدے پئے ہوسو ہݨ تساں کہ میں سیخاں بݨاوݨ شروع تھی ڳیاں، سیخاں تے ٻوٹیاں لیندے پئے ہیں ماشاءاللہ۔ کجھ ہی دیر بعد پکݨے رکھ ݙیسوں اور مزے مزے دیاں سیخاں۔ ݙیہدے پئے وے فہیم بھائی۔ اور ٻہوں ہی مزیدار تے سپائسی سیخاں۔ اساں گوشت پہلے میرینیٹ کر کے رکھ ݙتا ہے۔ گوشت کوں میرینیٹ کرݨ واسطے کم از کم 2 گھنٹے the time چاہیدا ہے۔ 2 گھنٹے بعد گوشت اپݨی مقدار دے مطابق مصالحے رچ ویندن۔ اور اوں توں بعد تساں اپݨی انگیٹھی ݙیکھو کہ کتنا سیخاں برداشت کر سڳدی ہے۔ ملک بھائی، سارے کزن، دوست، سارے ماشاءاللہ کٹھے ہیں۔ سب توں وݙا مزہ اے ہے کہ سارے رشتہ دار کٹھے ہیں۔ نعیم بھائی، سارے ݙکھیسو، فہیم بھائی، بھائی شاہد ہوݨی، سارے فرسٹ ولاگ ہی جاندے پئے۔ نہ، نہ، نہیں، دوست، مہمان ہے۔ میں نہیں کھاندا، میں نہیں کھاندا۔ دوست آ گئے، دوستو، ڳالھ ہے میں بݨ ڳیا تے بکھ ٻہوں زیادہ ہئی، ول ایں وجہ کولوں ولاگ دی غیر حاضری تھی ڳئی ہے۔ ہݨ ایندے پئے بݨے پئن تے کھاندے وی پئن، نعیم بھائی ذرا زوم کر کے ݙکھیسو کہ کیویں مزے لین۔ ہوئے ہوئے ہوئے، ایݙے ݙکھا ݙیو۔ کچے گوشت۔ خیر خواہ ڈھیر ہن، سیک جئیں وقت آئے، جیکوں مل پئی اے چھتری دی چھاں ڳئے پیا۔ نہ پناویں کیاں، کہیں دا شکوہ کراں، او پرا ڳئے پیا، آپڑا ڳئے پیا۔ ساہ نال ہن عرش معلیٰ توݨی، میݙی منت تھیوی، تیݙا ناں ڳئے پیا۔ میں تاں جوڳیاں اڄ نہ سبھئیں ٹر ویساں، لوک تائیں کلے پچھسن کتھاں ڳئے پیا۔ حیاتی ایسا نا، سوہݨا احسان کھوکھر۔ او آکھے او ڳالھیں وقت دیاں ڳالھیں ہن، ہݨ کرتے تردے کائنی سے ہݨ۔ نہ مونجھے تھیندوں کہیں کیتے، کہیں کیتے مردے کائنی سے ہݨ۔ جیڑھا لنگھ آوے تاں بسم اللہ، ونڄ آپ ٹکردے کائنی سے ہݨ۔ یاسین نکھڑسی کیا تھیسی، ایں وہم توں ݙردے کائنی سے ہݨ۔ مارکا اساں وت اتھاں ݙوہڑے دی پھوت اچ۔ ٻیٹھے وے حال تھیا پیا سیڑھیاں پن۔ او جیویں ہک بندے ٻیٹھے ہن ایندے تے فوت کیتے۔ تے او اپݨی فوتگی ٻیٹھن غم اچ ہن، شودے بندہ ہک آ ڳئے۔ میں کہیا، ہائیں سئیں، تساں تے ٻیٹھے وے فوتگی دی پھوت اچ، منجھ سارا گھاہ کھا ڳئی ہے۔ اے رولا ساݙے نال اوہو تھئے وے اتھاں ہݨ۔ ویورز، سیخاں تھی ڳئن ریڈی، ݙیکھو ہر کوئی اپݨی اپݨی سیخ چاتی ٻیٹھے۔ احسن بھائی ݙٹھے وے؟ آئے۔ فہیم بھائی، تساں وی کھاندے ٻیٹھے وے؟ شاہد بھائی وی ݙیہدے پئے سو، دھوئیں کولوں پرو نہیں وجہ کولوں صاف نظر نہیں آندے پئے۔ نعیم بھائی تے زبیر بھائی، واہ، گڈ۔ ویورز، فائنل سٹیج اور آخری سیخاں، سارا باؤل خالی تھی چکے، رڄے پڄے ٻیٹھے ہیں اور ایں ٹائم بالکل فل حالت اچ ہیں اساں۔ سارے دوست فل ہیں ایں ٹائم، بس ہݨ چند ہی دوست ہیں اساں، میں وی کھاوݨے ہن تے ٻنہیں دوستاں وی کھاوݨے ہن۔ بھائی جانے بوٹ، اے جیڑھے اے وے، اے میں کجھ آخری والا۔ خیر بھائی۔ آخری دے اُتے ولاگ دا اختتام کرینے۔ فہیم بھائی آہدے بے بے ساریاں بوٹیاں میں کجھ، فہیم بھائی سارے۔ نہ، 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 اے چار بزرگ ہیں، چار ہی پیس آسن۔ نہ، فہیم بھائی میں تھی سی۔ ٹھیک ہے ویورز، نیکسٹ ولاگ وچ ملسوں۔ اللہ حافظ۔